پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگور ءَ، گورکوپ ءَ تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑہ، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ، شمے برمشے توار۔ مراگش شنگ ءُ تالان برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو توار مراگش شنگ ءُ تالان انت برمش۔ مراگش برمش ءِ شہیدیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ ءُ چاگردا نندوک منی توار ءِ دلگوش، شمارا دروت ءُ گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ مروچی جمادی الثانی ءِ 27 تاریخ، 1443 ہجری، جنوری ءِ ماہ ءِ 31 ءُ 2022 ءِ سال، روچ مروچی دوشنبے ئیگ انت۔ جی، مڑاہداریں گوشداروکاں، مروچی ما جہد کنیں کہ وتی گلیں گوشداروکانی تباں ہم پیلہ ءُ سرجم بکنیں، سوشلستان ءِ نیمگا ہم برویں، پرچہ کہ مئے یک مزنیں شہارے مئے گوشداروکانی کہ آ ہاموشیں لسنراں، بزاں آ دیوانانی توکا بہر نہ زورنت تچک ءَ تچک، بلے مئے گوما آہانی انٹریکشن استیں کہ آ مارا سر ءُ سوج کناں، آہانی کلوہ ہم کاہنتیں کہ شما گیشاں چہ گیش وتی کوہنیں گشندہاں ہم بے ہیال مکنے۔ بلے چوش کہ من وتی گلیں گوشداروکاناں، ہاموشیں گلیں گوشداروکاناں ہم گوشگ لوٹیں ءُ وتی ہما کہ چی گوشاں، نزیکی کنوکیں گوشداروکاناں ہم گوشیں کہ منی جہد ہمیش انت کہ من وتی دیوان ءِ توکا ما اے عہد ءُ پیمان کتا 2022 ءَ کہ لازم، لازم یک کوہنیں گشندہ ءِ سوت کم از کم منی دیوان ءِ توکا بچلی۔ یکے چہ گیش ہم بوت کت کاں، دو ہم بوت کت کاں، پرچہ کہ نوکیں مئے گوشداروک ءُ گشندہ ہم ہستاں، آہاں ہم بی ما ہوار گیجیں، بلے چوش کہ مئے کوہنیں گشندہانی لڑے شہارے مزنیں ءُ ما جہد کنن کہ کوہنیں گشندہاں ہم وتی دیوان ءِ براہ جوڑ بکنیں۔ ءُ اے دیوان پہ شما سمبھائینتگ ءُ اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر ءُ مئے تکنیکی کمکار مئے کیپٹن خالد سہیل، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ۔ ہمے رنگ ءُ ہمے دابا مزنیں شنگکاری ءِ سرا اودا مئے شفٹ انجینئر انت شفیع احمد، شفیع احمد کہ اودا شفٹ انجینئر انت، یقیناً مروچی توار ہم ساپ ءُ سلہی شمے گوشانی ندر انت ءُ آئی ہمراہ انت میر بالاچ ءُ ہمے رنگا اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ مڑاہداراں، چیزے گوہریں دانک۔ ہرچ مردمے پر وتا راز زندگ بہ بیت ءُ آئی عمر یقیناً زوت ہلاس بیت ءُ آ ہرچ مردمے پہ دگراں زندگ بہ بیت، گڑا آ دائما زندگ مانیت۔ داناہیں مردم ہما وہدی ہبر ءَ بنگیج کنت، وہدے کہ دیم ءِ مردم وتی گپ ءَ سرجم کنت ءُ ہاموش بہ بیت۔ مردماں سر ءُ سوج بہ کن، بلے شرمندگ مکن۔ مول ءُ مراد ءِ در ءِ ہما ٹکگ انت اور بزاں آئی ءِ پروشگ نہ انت۔ او آدینک ءَ وہدے کہ چست کنے، گڑا پیسرا وتا گندے او پیسرا وت ءَ، وت آئی ءَ را بچار او رندا پدا دگرانا پیش بدار۔ چوش مہ بیت کہ ترا سیاہیں ٹکے لگتا او تئی نزاں کہ ما آدینک نہ چارتگ ءُ ما شراں۔ او بازیں دریں دانکاں بلے ہستاں ما شمارا گوشیں گوں، چوش کہ مروچی میان استمانی تکا زبانانی میان استمانی روچ ہم دارگ بوگ انت کہ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد یا اے بابت ءَ ما چیزے گپ ءُ دانک بکنیں۔ مروچی مئے بنگپ ءُ سرحال بلوچی زبان انت کہ بلوچی مئے وتی شہدیں زبان انت ءُ بلوچی زبان ءِ سیادی گوں کجام زبان ءَ ہستیں، اے بابت ءَ بھی گپ ءُ تران بیتیں۔ ءُ ما وتی گلیں گوشداروکاں اے ہم بگوشیں کہ مروچی ما چاچ نیاورتا، پرچہ کہ شمئے جندے لوٹ بوتا کہ چاچ میار ءُ چاچ ءِ آرگ ءَ چہ ما بور بیں ءُ ریڈیو ءِ گوشدارگ ءَ چہ ما بور بیں۔ گڑا ما نہ لوٹیں کہ شما چما چہ بسدے، شما چما چہ بور ببے۔ ہرچی کہ شمئے لوٹ ءُ گزریں ءُ ما ہما شمئے لوٹ ءُ گزرانی سرا کاہیں ءُ دیوان کنیں۔ امیدیں کہ شما دل تپرکہ نہ بے ءُ ہرچ وڑیں زنگ ءُ شکایتی ہستیں، تچک ءَ تچک شما گوما ہم کت کنے ءُ جہد برجاہ ہم کہ ہرچی کہ شمئے تبیں، ہما شمئے تبانی وڑا دیوان دارگ بہ بیتیں۔ خالد سہیل گوں من دلگوش ببو کہ مئے یک سوشلستان ءِ لڑے کہ مارا گوش داریت ما یوٹیوب چینل ءَ، گڑا ما رویں ہمودا آہانی نیمگا کہ آ مارا چے گوشنت۔ تو ہانم گوش بدارے کہ چے گوشاں گوں شما ءُ گوں۔ ہاں، ما قصہ گوش داشت۔ وشیں گپ اتاں، وشیں کہانی اتاں۔ گورچ ءِ بابت ءَ، جمر ءِ بابت ءَ باز وش زبردست۔ و ما ہم ہمیش پکا گوش داشت، ما پترتوں کمبل۔ نام کسی مان نیست، کسی مان نیست، من وتی موبائل ءَ کار نہ، شریں کسی مان نہ، مان نہ، منی مان نہ۔ باندا شریں من انتظار قرباناں۔ قدیر جان، منتواراں شمئے چینل ءِ و من شمئے یوٹیوب ءِ بلاہیں شوقینیاں و شمئے گوشداروکاں۔ من ہر وقت، ہر وقت ہرچ گوشداروکے ہستیں آہاں من سلام پیش کناں، سجی سنگتاں۔ باقی شمئے بلاہیں ما یعنی کہ برینڈیاں۔ یعنی کہ منی یک شاعری ہستی، ایشی شائع کن۔ من مردمیاں سینہ ءِ شپ گوزاں مہاگاں، نصیب و بہت و قسمتیں گریبیا نالتیں۔ نزاناں روچ شپ چیے، نزاناں درد گپ چیے، نہ ساتیں کوش پہ منا۔ السلام علیکم، منی پلیں چاروک و گوشداروکان، ہر جاگہ کہ ہست ات، اللہ شمارا وش و سلامت بکنت و امروز بہاراں بکنت، گم و گڑتیا چہ برکینیت۔ شما چینل منا سک باز دوست و پسند بیت و مدام ما شما چینل ءَ گوشدارین و چارین۔ مدام ما شما چینل ءَ چارین، ما سمجھ وتی لوگ ءِ توکا نشتگوں، وتی مردمانی گونا گپ جنگا، منا ہمکہ محسوس بی کہ آ ٹائم من چینل ءَ چاری۔ اللہ شمارا مدام وش و سلامت کنت و امروز ءِ بہاراں کنت، چہ گم و گڑتی ءَ برکینیت۔ منی پرمہریں سلام منی دوست و عزیز، منی برات و گہار، منی مات و پت درستانا سر بنت و برسنت۔ بلے من یک سوتے پسند کنین و جنینی ہم۔ من چون کناں منی دل ءَ لگتا، من و نزاناں بلے حیراناں دل ءَ، من چون کناں۔ تو منی گل ئے، منی بلبل ئے، من و حیراناں دل ءَ، من چون کناں منی دل ءَ لگتا۔ من و نزاناں بلے حیراناں دل ءَ، من چون کناں۔ منتواراں شمئے، شکر۔ وش اتکے مہداریں گوشداروکاں، ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش چہ ریڈیو تربت ءَ 981 ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا۔ ما وتی سوشلستان ءِ سنگت دوست ہوار کتہ، یقیناً آ مروچی وتی توار ءَ ما جند ءِ چینل ءَ اشکناں، بزاں یوٹیوب چینل ءَ اشکناں، ٹٹ و دامگانی سرا گڑا آہانی دل وش بی، آہانی تب وش باں۔ مہداراں، چونکہ مروچی میان استمانی تکا بلوچی زبانانی میان استمانی روچ دارگ بوگا انت۔ چونکہ مئے زبان بلوچی زبان انت، نوں بلوچی زبان ءِ بنزہ چہ کجا بوتا و چون در اتکا، اے بابتا چیزے دانک گوشگ ءِ جہدا کنیں۔ بلوچی زبان ءِ بنزہ، بلوچی زبان انچو کہ چہ ناما پدر انت کہ بلوچ قوم ءِ زبان انت۔ اے زبان دنیا ءِ بازیں ملکانی تہا گوشگ و پہمگ بیتیں۔ اے زبان پاکستانی بلوچستان، ایرانی بلوچستان، اوگانی بلوچستان و عربستان ءَ ابید سندھ، پنجاب، یورپ، انڈیا و امریکہ ءِ ہمراہی ءَ سینٹرل ایشیا ءِ بازیں ملکاں ہست انت۔ یک کساسے ءِ ردا بلوچی زبان ءِ گپ جنوکانی تعداد کروڑانی تہا انت۔ مروچی علم لسانیات ءِ زانتکار سرجم ءَ اے گپ ءَ مننت کہ بلوچی چہ آریاہی نسل ءِ زباناں یک زبانے۔ پہ اے گپ ءِ منگ ءَ مارا دو ہبرانی نیمگ ءَ دلگوش گور کنگی انت۔ اول آ زانتکارانی پٹ و لوٹ کہ آہاں بلوچی زبان گوں اے دگہ زباناں یکجاہ ونتگ و دیستگ انت و دومی مروچی ئیں زبان بلوچی ءِ ڈیل و ڈول گوں اے دگہ زندگیں زباناں۔ اے دوئیں ہبرانی دیم پہ دیم کنگ ءَ رند، بے شک ہر مردم گوشگ ءَ تیار بیت کہ بلوچی ہم چہ ہما بنا رستہ کہ ایدگہ آریاہی زبان رستگ انت۔ اگاں کسے بلوچی زبان ءِ جوڑ، لبزانی ساخت، توارانی جہل و برز و بنیاتی تواراں پجاریت، بزاں پجا بیاریت و پدا اشاں گوں ایدگہ آریاہی زباناں دیم پہ دیم بکنت، تہ گندیت کہ اے زبان آریاہی زبانانی تیوگیں بنیاتی سیادیاں داریت، چوشکہ ما دیست کنیں کہ بلوچی گوں فارسی، کردی، پہلوی، لری و ایدگہ زباناں گیشتر نزیکتر انت۔ و پمے ہاترا، پہ ایشی ءِ بن ءِ درگیجگ ءِ ہاترا مارا ہندوستان ءِ بدلا ایران ءِ نیمگا دلگوش گور کنگ کپیت۔ اے گپ ءِ سرا کلیں زبان زانت و زانتکار تپاک انت کہ بلوچی یک ایرانی زبانے، بلے ایشی ءِ بن و زہ ءِ باروا آہانی ہیال و لیکہ جتا جتا انت و گوں یکے دومی ءَ تپاک نہ انت۔ مڑدراں، دومی نیمگا کہ ما گپ جتگ ات کہ بلوچی زبان و پہلوی ءِ سیادی چون بوتا، گوشنت کہ بلوچی زبان و پہلوی پمے ہاترا گوں یکے دومی ء سیادی کننت کہ اے دوئیں زبان چہ یکیں بنا در اتکگ انت و دنیا ء زبان زانتاں پہلوی زبان دو جاگہ ء بہر کتگ، یکے پہلوی زبان و آشکانی ٹک و دومی ء ہما ساسانی ٹک و زاننت ئے و مروچیگیں بلوچی ء وتی دیم نہ پہلوی زبان ء آشکانی ٹک ء و نیکہ ساسانی ٹک ء نیمگ ء تاب داتگ، بلکیں بلوچی زبان ء سرچمگ یک یک دیم انت و یکیں زبان ء وڑا چہ پہلوی زبان ء کوہن و قدیم تر انت و اے دوئیں زبانانی سیادی و نزیکی ء باروا بازیں زبان زانتاں وتی ہیال و لیکہ دیما آورتگ، چوشکہ میجر موکلر اے دوئیں زبانانی سیادی ء باروا باز گوشیت کہ بلوچی زبان و پہلوی زبان برات و گوہار بنت۔ یقیناً چوشکہ بلوچی مئے وتی شہدیں زبان ایں و بلوچی ء بارہ ء مروچی بزاں اے زبانانی روچ کہ دارگ بیتیں، گڑا مئے بلوچی زبان ء را چنچو سال کوہن و قدیم انت۔ اے بابت ء زانتکار و کواس پٹ و پولکار گوشنت کہ مئے کیلنڈر استیں 7000 سال کوہن انت۔ اگاں ما بچاراں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ء چہ پیسریں بلوچی زبان و رندا پدا نبیانی یک لڑے اتکا، پیغمبرانی یک لڑے اتکا و آئی ء چہ پد، یعنی بلوچی ء چہ پد بلوچی پیسرتریں۔ برادراں، چوناہا ما بچاریں کہ ہرچ زبانے چہ دومی زبان ء سان و اثر و زوریت۔ اگاں مئے بلوچی زبانیں کراچی ء نندوکیں مردمانی سان و اثر گوں اردو ء گیشتر ہستیں، گڑا کراچی ء نندوکیں بلوچ گڑا ہر وہدا ہمے گپ ء جنت، من پتلی گلی ء چہ روان بیتگوں، من شتا بیتگوں، کجا بیتگوں، حجام ء کرا، من ڈیلی شیو کنیں۔ من ڈیلی شیو کنگا چہ چہرہ بگڑیتیں۔ نوں آودے زبان یقیناً ہمے بیتیں، گوشگائیں و بلوچی، بلے سان و اثر گیشتر کراچی ء ہستیں۔ ہمے رنگا گڑا ما ایرانی بلوچاں کہ گندیں، گوشی ترمز کجا بوتا، ترمز کجا ہیں تو ماشین ء زور و یا ہنگو پرمانا چک و بیار۔ نوں آودے بچہ ایشانی توکا چچو گوشگا ہاں و بلوچی۔ کبریت کجیں، نوں پارسی ء اے توکا اثر سان زورگ بیتیں۔ نوں ہمے رنگ و ہمے دابا اگاں عرب ء نندوک مردم آشی کہ الحمدللہ رب العالمین اور من ترا باطن ء تہا دوست داروں۔ نوں اے ڈولیں گپ کہ استیں بنتے ہر ہما جاگہ گپے مقصد مول مراد ایش انت کہ ہر بلوچ کہ ہما جاگہ نشتا آئی ء سان و اثر ہستا۔ بلے چوش کہ ہمساہگے ہم حق استیں۔ بلے دگہ جاگہ بلوچاں گوشتا کہ بانجیاں کوہنڈیں نرودیناں ہاتروں وش بیت حیالانی۔ بزاں کس پہ چانو و یا نا بانجیا کوہنڈ رودینیت و بلے چوشیں کسانیں داد و دہش ہم دومی ء ہاترا وش کنت، مہر و دوستی ء گیش کنت۔ یقیناً گوشداریں یک پربندے پدا کائیں شمئے ٹیلیفون ہم آوار گیجیں۔ شما تچک تچک مئے گوما ہمراہ داری کت کنے۔ مئے ٹیلیفون نمبر انت 03172446760 سرا۔ بزاں 0317 244 67 60 ء جندے سرا۔ گوشداریں وشیں زیبداریں پربنداں پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ دیوانا یلانی گپ و ترانین، بلوچی مئے وتی شادیں زبانین۔ دیوانا یلانی گپ و ترانین، بلوچی مئے وتی شادیں زبانین۔ دیوانا یلانی گپ و ترانین، بلوچی مئے وتی شادیں زبانین۔ بلوچی مئے وتی زبان انت، باز وشیں پربندے و اے پربند ما یقیناً سرجم کن۔ جی ہلو، السلام علیکم۔ جی ہلو، السلام۔ ہلو، السلام۔ جی، جی، کئے چہ کجا چہ گوما جوڑتگے؟ شوکت سر، وحید سر جی۔ آہاں، شوکت جان، تو گوں کیا گپا ہے؟ چلو ٹھیک ہے۔ تو بگوش چے گوشگ لوٹے، باز انگیجیں مردمے ہے۔ سوتے۔ مرچی کجا سوتا گوشگ لوٹے؟ مارا تی آواز دوست بی، مارا تی طرز دوست باں، تو مئے کستیں ٹیلنٹ ہے، بلوچ ٹیلنٹ ہے، ما دعا کنیں پہ تو کہ اللہ ترا سوبین بکائے پڑے توکا۔ جی بگوش۔ جی بگوش۔ گل وامدار کوتا۔ گل عشقا منا وامدار کوتا۔ ہمائیں کہ تئی دیدار کوتا۔ واہ۔ ہمائیں کہ تئی دیدار کوتا۔ گل عشقا منا وامدار کوتا۔ واہ، واہ، واہ۔ نہ کنت کسہ کدی گوں سنگت من۔ نہ کنت کسہ کدی گوں سنگت من۔ گل درداں منا بیمار کوتا۔ گل درداں منا بیمار کوتا۔ واہ۔ ہمائیں کہ تئی دیدار کوتا۔ گل عشقا منا وامدار کوتا۔ لگت ماریں تمر مرچی گوں زندا۔ لگت ماریں تمر مرچی گوں زندا۔ پرندوشی گلا سینگار کوتا۔ واہ۔ سلامت باتے۔ جی، ترا گل عشقا وامدار کتا، مارا لاپ عشقا وامدار کتا۔ یقیناً ایشاں رمبے لاپے والینگ لوٹی، و یقیناً شمئے ٹیلیفون مارا پکاراں، بلے نو کال اتکا، من نہ دیستگ، منی موبائل تو مسٹیک ہستیں۔ اگر کسے گوں ما ہمراہداری کنگ لوٹی، گڑا تچک تچک مئے گوں ہمراہداری کت کن، 03172446760 سرا۔ و اے دمانا بلوچی مئے وتی شادیں زبان ایں۔ رواج و رسم مئے دود و ربے۔ بلوچی مئے وتی شادیں زبان ایں۔ باز وشیں زیبداریں پربندی ءَ، بلے توار من نزاناں کئی ات، منا خالد سہیل رندا گوشیت گوں، بلے کوہنیں تواری ءَ، باز جوانیں رنگی ءَ، باز اٹریکشن والیں رنگی کہ شمئے گوشانی ندر بوت و مئے گوما اے دمانا ٹیلیفونی جوڑگ لوٹی، چارنے کہ چہ کجا چی و مروچیگیں بنگپ و سرحال ءِ سرا چی گوشگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ چیرونکا گپاں سر۔ جی، جی، تو ٹیلیفون نہ کتا مرچی؟ ٹیلیفون سر، از میں زونگ سر جا، بلے چست نہ بو۔ اچھا، ٹیلیفون کیا ایجاد کتا؟ ٹیلیفون کوپر ایمانے بلے آنگو من گار کو۔ نہ، نہ، گراہم بیل۔ ہاں، اور میں منگو موبائل ہے، مجھے اوکے۔ اچھا، نہ، نہ، اے ریڈیو، ہاں، ریڈیو کیا ایجاد کتا؟ ریڈیو سر، تو میں مارکونیا، مارکونیا یاد ہے بدا۔ چلو ٹھیک ہے، من جست نہ گریں، من جست نہ گریں کہ منا مکن کنگ بوتا، گوشدارو دگہ ڈولو کناں، پدا لٹی بزورا منی سر و چونا کٹت۔ بچتگیں 11 ٹالیں پٹاں، پر ایشرا لٹے و چلمی لٹے و گروی لٹے کے بلگتی گڑا بزاں ٹشک جا۔ جی۔ جی، جی، گپ سر، ایشی کہ مرچی تو بلوچی زبان ءِ بابت ءَ گپ ءُ ہبر کنگ ءَ، بلوچی زبان ماشاءاللہ مئے شادیں زبان ءِ، باید کہ ما زبان ءَ بلکاں، بواناں، بہ پہماں، وتی زبان ءِ تاریخ ءَ، وتی زبان ءِ سجیں ہسٹری ءَ بہ زاناں۔ بلے افسوس ءِ گپ ایش کہ مطلب چشیں یک شریں یا کہ چشیں انچیں پلیٹ فارم یا کہ پبلک سوسائٹی پلیٹ فارم چشیں نیست کہ مطلب مئے نوکیں نسل اودا بہ آسانی ءَ مئے زبان ءِ بارہ ءَ پہمت بہ کن، وانت بہ کن، سمجھت بہ کن۔ پرچہ کوہنیں تئی جی، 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 جی۔ جی، جی، انور جان، تئی توار ساپ و سلہی ءَ نیاہگ ءَ منی کرا۔ بہرحال، دومی نمبر ءَ پدا مئے گوما ہمراہداری کت کنے کہ نمبر ءَ شما زانے۔ و یقیناً مئے مروچیگیں بنگپ و سرحال ءِ سرا گپ جنگ ءَ ات انور رونگی کہ آ گوشگ ءَ ات کہ بلوچی زبان زانگ لوٹی، بلوچی زبان پہمگ لوٹی، بلوچی زبان ءَ لکھگ و نوشتہ کنگ لوٹی، پرچہ کہ بلوچی مئے وتی شہدیں زبان ءِ اور ہر زبان ءِ پہازگ ءَ چہ رند پہازوک آئی ءَ را پہازنت و شریں رنگے و شریں دابے ءَ، گڑا بلوچی زبان دیما کیت و دیمروی کنت۔ جی، یک دگہ ٹیلیفونی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ؟ جی واجہ؟ او ٹٹو داما گرابا ایشا بگو، بھئی ٹاور گواچ دگہ جاگے ببری۔ چی گوشے تو؟ ہچ تئی آواز سمجھگ نہ بی۔ جی، جی، جی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، تو گپ بجا، ما ہرچی سرپد بیں ترا جواب دیں، ہرچی ما سرپد نہ بیں، مئے گوشداروک بلکہ سرپد بہ باں، بلے ما ترا ہوار کتا۔ جی بگوش۔ جی، بلوچی بے مٹ و بے درور ایں۔ بلوچی جی، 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 بالکل۔ ما ایشی سرپد نہ بوتاں۔ اے سمجھگ نہ بو۔ نو چون۔ جی۔ جاتے ہیں، نیا جب دوست ملتے ہیں، پرانے سے بھول جاتے ہیں، نیا جب ساتھ چھپا ہے تو پھر پرانا یاد آتا ہے۔ واہ، یعنی بلے من نزان تو چے گوشگا تے، بلے نو چونے کنے۔ جی، جی، ما کنٹینیو کت نہ کنے۔ منی مات گوشی کہ تو کسانی انچو ٹوٹو گپی بوتگے نا، تو گوشتہ کہ منا چیچہ بدے، کاچا کوچا گریں۔ نو من نو اے گپ ءِ سرا باز کندگ کیت کہ کاچا کوچا چی یے؟ منا چیچہ بدے، کاچا کوچا گریں، ٹوٹو گپے بوتگوں۔ نو باریں اے کاچا کوچا چی بوتگاں؟ بلے منی مات گوشی تو انچو گوشتا۔ او یقیناً مات کہ گوشی او راست گوشی، تچک گوشی۔ نو انچو سما بوگا ات کہ اے دمانا منی علت کسانی ءَ گپتگ ات عمر دوست کلکوری ءَ را کہ آئی ءَ بلے قصور نہیں، آئی ءَ را اللہ چوش مگنا، بلے چون کنے، ٹٹ دامگ انچو کتا، کاردامی انچو کتا، نیٹورک انچو کتا، پمیشکا آئی آواز صاف و سلہی ءَ مارا نیتک و سر نہ بوت۔ یقیناً بلوچی مئے وتی شہدیں زبان ہے۔ اگاں ما بلوچی زبان ءِ بابت ءَ گپ و تران بکنیں، گڑا بلوچانی زبان سک پراہ و شاہگان انت کہ بلوچی ءِ زگریں بلوچی مکرانی گالوار لیکگ بیتیں کہ آئی ءِ بنگال استاں، آئی ءِ بنگال استاں، بلے بدل توار بھی استاں، آئی ءِ بن تواراں و بدل توار کجا چی بدل بوتگاں۔ نو بالفرض محال پہ بدل تواری ءَ ما اے گال ءَ گوشیں کہ ما مئے علاقہ ءِ توکا انو باز بدل توار گیشتگاں۔ چونکہ ما اصل گپ کہ استیں براتیں۔ نو مئے علاقہ ءِ توکا براتارا بیات گوشاں۔ دروگیں۔ اے بن تواریں۔ بلے ایشی ءِ بدل توار چون جوڑ بوتا؟ دوگ جوڑ بوتا۔ وہدے کہ دوگ ہم بن توارے ماں بلوچی ءَ، بلے آ پہ دوگیں شیر ءِ واسطہ کارمرز بیتیں۔ خیر، نو ادا اے فرق استاں۔ نو اے گالوارا را ما نہ گوشیں کہ زگریں بلوچی، گڑا زگریں بلوچی ہما ہیں۔ اور بازیں جگہ فے نیستیں بلوچی توکا، بلے افڑی گوشاں، اخی گوشاں، چوشکہ اے علاقائی گالوارے، اے بدل توارے۔ و اے بابت ءَ ما شمارا یک دیوانے ہم کتگ ءَ، رژن سرچمگ ءَ شمارا ہوش کنائینت۔ جی، یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، جی، نو صاف ہیں۔ تو منا بگوش۔ سر، انور جان، تو منا گپ میں کپی بوتگ۔ انور جان، انور جان، تئی گپ و کپی بوتگ، بلے نو عمر دوست چی گوشت من نزانی۔ عمر دوست سر، ما سر، سنگ گونے بلے ٹیبل آ جا، بلے ما ہچ نہ سمجھتا۔ سر گوں دیوالا جتا۔ ہاں، سر گوں دیوالا جتا، بلے ٹیبل یا جتا تو۔ بگوش، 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 تو وتی گپاں کنٹینیو کن جگر۔ سر، من اے گوشگ ءَ اتاں کہ مطلب آ ٹائم ءَ کہ مردم ءَ کہ کسے شاعری کتا، بلوچ زبان ءِ بارہ ءَ لکھتا، آ مطلب پلیٹ فارم آنی واسطہ بوتا کہ کتاب بوتگاں، آنی ہمے شعر و شاعری شنگ بوتگاں، و آنی دلبڈی بوتا، آیاں بلوچی زبان ءِ سرا باز لکھتا، بلے مرچاں ہما سجیں پلیٹ فارم تیو ختم انت، مطلب یکے کہ شاعری کنت، نہ، نہ، یار، چوش نہ۔ نہ، نہ، من گوں تو تپاک نہ کنیں، مشا پیشا چوشیں پلیٹ فارم نہ بوتگاں، او انو گیشتر استاں۔ پیشا شے شولان ءِ وہدا کجا یار چوشیں چیز بوتا؟ آئی ءَ وی نہ بوتا آئی ءِ زمانگا۔ او اگاں ما بچاراں انو گیشتر پلیٹ فارم استیں، انو ترا وتی پلیٹ فارم دستا ایں، ہمے موبائل ایں، تو شعرے نبشتہ کنے، تئی ہزارانی لکھانی کساس ءَ تئی استاد در کیتیں، تئی شعران کسے اصلاح کناں، ایراد کناں، ایراد گرنتے۔ نو گیشتر پلیٹ فارم استیں یار۔ چوشکہ من سرپد بی۔ ما وت سرگا کارٹون نہ جنگا، تئی گپاں ہچ سمجھگا نہ اوں۔ آ بڑی سر گوں کارٹون نہ جتا۔ تقریباً کاردامی سک خراب ہے۔ کاردامی ویل کا مترا ہاروچی ترا میں کیا چی سوچ دا عبدالباقی جاپانا۔ گوشتی ریڈیو چی گوشتا۔ کنگا بلے۔ گڑا ہما وڑا گوشی دار۔ نو ما گوشاں پلیٹ فارم است انو نے زمانگا، انو گیشتر پلیٹ فارم ہے۔ چل لگ۔ تئی آواز صاف، یہ تو گوشی دار ریڈیو ہے یار۔ ہاں، ایشی کہ ما گوشت مطلب کہ نو ایشی اگر ہے کہ مطلب زبان بارہ لکھگ لوٹی، چے لوٹی، نو ایوڑے پلیٹ فارم نیست، مطلب اگر شعری ہم بلکھی، منی شعر ہم تو جندا چہ محدود ہیں۔ اناں۔ ادا من گوں تو تپاک نہ کنیں، من گوں تو تپاک نہ کنیں، پرچا کہ تئی استاد انو صدانی حساباں، پلیٹ فارم تئی جندے دستا ہیں، سوشل میڈیا تئی جندے دستا ہیں، پبلیکیشن تئی جندے دستا ہیں۔ سر، ما تئی گوں بھی کم ایسا نہ کنیں کہ سوشل میڈیا مئے جندے دستا نہیں کہ مئے کرا سوشل میڈیا مطلب نی، ما دیہات نی علاقے گپاں نا، مطلب ہاں، شمئے کرا آسراتی، جی، جی، شمئے کرا آسراتی کم۔ مطلب نیست نا۔ نیست، نیست۔ ٹھیک ہے، تو ہمیشہ سے سوشل میڈیا ہستے؟ ریڈیو مطلب سوشل میڈیا مطلب ریڈیو آ حساب چینل کہ تو مطلب آ حساب چینل نہ کنے، ریڈیو چون نہ کنے؟ تو وتی شعر ابوان ما باند مرچی شپے تو کم اپلوڈ کن باند تئی استاد درکان تے شعر گرا۔ شعر شی مالو بوان نے اور گٹ گئے کیسا شی وش گئے۔ نہ، نہ گٹ گئے نا تو وانے صاف و سلئی ہاں پیدا گئے۔ پدا سر ہما گپ بھی اما من شے شے روشنا شاہ شاہ گی گیتا۔ ہمارا کون نا؟ آؤ نا۔ تو یار منا کلاگ مبند۔ کاچا کوچا گیرے۔ ٹھیک ہے۔ سلامت باتے۔ لک منت وار کہ ہمراہ داری کنے۔ وتی حیالا بدار، وتی چاگرد حیالا بدار۔ بلے انور جان تو ریڈیو آواز انچو فل کتگ کہ پدا ریفلیکٹ بوگا ہنا۔ نو چوشاں مکنے ریڈیو کم کے 5 فٹ فاصلہ ایر کنے تاکہ شما اوشکت بکنے او پدا آواز ہم پد تئی موبائل میتے او یا کہ وتی مائک دپا بگیر ہمے دمانا۔ جی، انور ہیرونکی گوں ما ہمراہداری کنگا ات و گوشگا ات کہ آسراتیانی کمی و آسراتیانی نزوری ء سببا، پمشکا انونیں زمانگ انو وہد باریگ انوگی دور و نوبت کمکے پشتا انت و پیش زمانگ وشتر بوتا، بلے چوشکہ من سرپد نبی، ما شاید پیش زمانگا نبوتا، بلے انونیں زمانگا گیشتر آسراتی ہستیں۔ چے گوشے تو عبدالباقی؟ ہلو، السلام علیکم، من عبدالباقی تاپان چہ ریڈیو تربتا گوں۔ جی، جی، مرچی ایک تقریباً گڑبڑے ہستیں۔ ہاں سر، نیٹ ورک سر کارنامیان کا مسئلہ ہستیں، تو سر ما وتی گپا جاری کناں، بلکہ شاید تئی سر آواز منا چہ مطلب ممیلیتے۔ جی، جی، کنٹینیو۔ جی سر، بلوچ چونائے گپا سکیں بہادریں قومے اور سر ناندہیں قومے، مہمانداریں قومے، مہمان جلیں قومے، اور سر بلوچ تمردیں قومے بوتا۔ وقت زمانہ چے جو بلوچ کہ سر بوتا، سر مئے زمانہ، وقت زمانہ کہ گپ جنا کہ مئے پت و پیرک کہ ما 1900 یعنی کہ 65 ء یا 77 ء یا 70، مطلب ہمے درمیان ء کہ شتگیں ہما علاقہاں کار و روزگار ء، تو مارا جست کنگ بوتا کہ بلوچے، گڑا مارا جست پرس نہ بوتا، ڈائریکٹ گاڑی ء توکا مان کنگ بوتا و بھرتی کنگ بوتا۔ واہ۔ تو یعنی کہ بلوچ سکیں شریں قومے اور سر ناندہیں قومے، بہادریں قومے، اگر جاگہے کاریا بہ بی یا کہ دفتریا یا چیزیا، وتی ہما کارا شریں وڑیا پیلو کنت، شریں وڑیا سرجم کنت۔ جی، جی، بالکل۔ چوناہا گوشاں یک گوشتنے، یک گالبندے کہ بلوچ بوگ، ایشی ء مقصد مول و مراد اشیں کہ مرد بوگ، بہادری ء نشان دیگ، ہمت کنگ انت۔ جی ہو۔ چونے گپ سر، ما کتاب باز سر ونتا سر زندگی توکا سر، چونے بلوچ مئے حضرت محمد صلی اللہ علیہ وسلم ء دورا چے، یعنی کہ ساری ما ہما دور کتاب ونتا کہ جو مئے بلوچ بوتا، یعنی کہ مئے واجہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کہ جو یا اے دور کہ توکا جو سر ہجری کے یا قائم کتا، تو سر اے دورا چہ مئے بلوچ قوم ساریا ہم ہمے علاقہانی توکا چکرتگن تو بلا بلائیں سردارانی توکا ساکہانی گوما یا کہ سکندر اعظم ء گوما یا کہ دگہ ملکانی گوما سر مئے بلوچ قوم مکران سر بوتا، بلوچ ہم بوتا سر آتیں با۔ جی، جی، عبدالباقی جاپان گوشن کہ فرعون ہم بلوچی بوتا، راستیں نا؟ جی سر۔ فرعون گوشی بلوچی بوتا۔ اچھا سر، ایشی بارہ من نزاناں، بلے سر چونا گپا سر، بلوچ سکیں بہادریں قومے اور بلوچ سر، بلوچ قوما سر چونا گپا کربلا میدان توکا ہم وتی جرات پیش کتا و مئے واجہ نماسگ ہمراہ داری کتا، ٹھیک ہے نا، حضرت محمد صلی اللہ علیہ وسلم نماسگ ہمراہ داری کتا اور بلوچ قوم ساریا ہم بوتا اور سر اے علاقہ توکا اتکا بلوچ قوم ء سر چوناں اے گپ ء خاران ء نیمگ ء یا کہ خضدار ء نیمگ ء یک نامے بوتا سر، ما آ نام ء نوں بے ہیالاں، کتاب ء توکا بوتا، ساری ء خضدار نہ بوتا، خاران نہ بوتا، اے علاقہ نہ بوتا، یک نامے بوتا سر، ما نام ء بے ہیالاں۔ سیستان، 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 مکران، جالاوان، جی ہو، جی ہو۔ ہمے وڑے نام بوتگاں۔ جی، جی، لک منت وار آ کہ جی، جی، لک منت وار عبداللہ۔ سیستان بوتا، دگہ سر بوتا تو خاران وڑے نام بوتا، آخری نون نہانی بوتا سر۔ ہاں، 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 خاران، سراوان، جالبان، ہمے وڑے وڑے نام بوتگاں۔ لک منت وار، لک منت وار، آہگے گوں ہمراہ داری کنگے۔ ہاں، جی سر، سلامت بات ہے، مراگش سر تی باز زیبا ڈولدار سر، متی ہر وقت مراگش گوشداراں، سلامت بات ہے، کل گوشداروکاں من ترا پر مہریں سلام، اکبر سر، ہمے کہ سوشلسٹاں ء مئے سنگتیں سر اکبر بلوچ ء من ترا پہ پر مہریں سلام، سک باز ای سلام برسے سر، ای آواز منا سک باز وش بی، سلامت باتے، کل گوشداروکاں من ترا پہ پر مہریں سلام۔ وش وش دل باتے عبدالباقی جاپان گوں ما ہمراہ داری کنگا۔ ما بلوچ ایں، پرمڑاہ ایں، بے بزاں بہادر ایں، لام بزاں لائق ایں، وا بزاں وپادار ایں، و چے بزاں سکیں چالاک ایں، گڑا گوشگ بیتیں طاقتور ایں بلوچ۔ و بلوچی کنگ، بلوچی، بلے جاہے جاہے اے وڑ ہم گوشاں کہ بلوچ و بدروچ پرچہ نزانی۔ بلوچ ء را پرچہ بدروچ گوشاں؟ نوں ایشی ء گپ ء مقصد چے ایں؟ بزاں بلوچ ء بدبختی، بلوچ ء بے وسی زانگ بیتیں۔ پمیشکا بلوچ و بدروچ گوشگ بی۔ بلوچی کنگ کہ بلوچانی ظاہریں و گیشینتگیں زندمان ء رہبندانی سرا اوشتگ، راستیں تران کنگ، ریا و روح نہ کنگ، مڑاہداری، میارجلی و مزن مردی ء نشان دیگ، ما بلوچی تران کنگ یقیناً گڑا بلوچ گوشگ بیتیں۔ بلوچی مئے وتی شاتیں زبان ایں۔ اے بابت ء ما بازیں گپ و تران ہم کت و ما ہم شمئے ٹیلیفونانی ودار کنیں، کنیں، کنیں تا کدی اتک۔ ہو، چہ ٹیلیفون کاہنتے گڑا ما ہوارے گیجیں۔ پرچا ما گیجیں ہوار؟ گڑا چوش بیت نہ بیت، بقولے بلوچانی ءَ۔ خیر، کموکے صبر نہ کنے۔ ہاں۔ تو کہ دلانی چاڑیں حیالے کپودرے، منزل چیا دو گام نہ بیت تئی مساپرے۔ تئی نام ءِ چاریں حرف منی زندگی ءِ نور، یاتانی ماہکان ءِ تہاریں شپاں زرے۔ چار ٹیلیفونی گوما ہمراہداری کنگا انت کہ چہ کجا چی جڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو عبدالجلیل صاحب؟ عبدالجلیل فکر آسکانی محمد زئی وفا گرو۔ من تئی گوما سکا زہراں۔ تو بلے چیا چو بے وفائی کتا؟ بلوچ و نرم بینی، بلوچ کسے دھوکا نہ داں۔ من گوش داریں۔ شما میاری، من وفاداری کتا، من 11 مردم یکیں سال مست من۔ اللہ، اللہ تئی 11 مردمانا باغیں بہشت بکنا۔ ما گوں شمئے اے گرانیں ساعتا شمئے گما شریداریں۔ بے وفائی نہ کتا، من پریشان بوتوں، من گوشتہ من کہ من احتمال پیسرا کائیں، گپ دیں، گوش وشتری کن، یا کوئی مردم سر لیتا، طرف مت۔ ابو۔ بایا بلوچ پدا نہیں۔ ابڑے، نہ، نہ، اے بنتے، اے بنتے، اے بنتے، بہرحال ما پہلی لوٹے۔ جی۔ سرحال توام دروگیں قصہ ہم، توام پوچیں دانک بس، ہمک خیال عمر دور پاندے راہ سرا بجیت شواریا، کہ دیدگانی سحروں پروشیت چو خماریا، اے بے ترہے سرا کجا قرار بیت؟ بگوش تو ہرچی گوشت کنے۔ اے بلوچی، بلوچی و مہمانداری ہے، گوں کیا مہاجر کے سرا ہے؟ جی، جی۔ بلوچ مڑاہداریں قوم۔ ہاں، بلوچ نو، یعنی رات بلوچ بوتا، ما زامرانا بوتے، میں بیاگنا تراتی بوتا، تراتی کلات۔ تراتی کلات، یکی سامان کلات، دامنی جو نفتا بے ناتن، جس میں کلات جو نفتا میں جلب میں۔ پیرک بوتا، بن پیرک ما ہاران ءِ مردم چہ کابل ءَ اتکیں، ہاران ءَ، ہاران ءَ گوات ءَ تنگے مئے زمین ہست۔ جی، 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 جی۔ زامران ءَ سنگ بوتا، چمگان سرا پرے سنگان بوتا، چیزے مرد بوتی، چیزے کلدوری، چیزے کراتی، چیزے شوشگانی، چیزے کہنا، ہر علاقہ لفتر بوتا، آدمی چیزے ہمدا بار بوتا، سنگ بوتا۔ جی، جی، من کوہان توکا ماست بوتا، مہمان اتکا۔ جی، جی، گپا گوش، گپا گوش۔ وہد پاس سک کم پش کپتا۔ تو مرچی مارا صوتی ہم اشکنائنے یقیناً، یک نازینکے وتی توتی لسانے آوازا، توتی لسانے توارا۔ او بلے تو منی یک پیغامے سر کنے وتی سنگت شیخ کرا۔ ہاں؟ شیخ دادے، شیخ داد بخشے۔ ٹھیک ہے، منی آواز ترا اے دمانا نیا گئے، ٹٹ دامگانی مسئلہ، بلے یقیناً، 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 یقیناً شما اے دمانا بلکن ہمارا گوش دارگا شیخ داد بخش۔ او شیخ داد بخش، تو منی حقاں گوج بہ باتے، منی چکا گوشتا۔ اخر، ما انچو مسکرائی کنیں، گوں شما شغل کنیں، او دلا مکنے، او مئے مقصد شمئے لنٹانی سرا کسانے بچکندے۔ او مارا یاد کنگا انت، کلوہانی نیمگا کائیں کہ مارا کلوہ راہی کتا پیسرا، گڑا رونے سوشلستان توکا کہ زی مئے گلیں گوشداروکیا گلو گلگ شانی کتا، پدا زانے چی گوشی، چشیں ہوشیاریں مردم مئے گوشداروکانی تھا کہ ما گلگ نہ کنگا، تو ما سمجھ ما گلگ کنگا ہاں، بلے تو زی منی میسج نہ ونتا، نیک بس انوں من روگ نہ بوتا ہاں گو۔ تو نوشتہ کتا کہ شادمان باتے، یک روچے برات اکبر پیراندر آواران والا گوشتہ کہ من شمئے مراگشا فون کنگ لوٹاں، بلے چہ وہد و پاساں نزاناں۔ من وتی براتا گوشگ لوٹاں کہ دبئی چہ پاکستان چہ یک کلاکے ءَ پشت انت۔ گڑا وہدے کہ دبئی ءَ 2 بج بیتیں، تو گڑا فون کت کنے و تچکا شمئے فون دیوان ءِ توکا ہوار بیتیں، بلے 2 بج ءَ اناں، 2 بج و 10 منٹ ءَ چہ رند، بزاں 2 بج و 15، 2 بج و 20 ءَ، بلے بانکیں گوہار ءَ لکھتا شما مسکین ءَ 2 بج، بزاں 2 بج 3 بجیں، 3 و 10 ءَ مئے دیوان شروع بیتیں۔ گپڑے سلام تو دیگہ واجہ گلزار صاحبہ کہ تو شے کہ آئی ما منت واراں، آئی تو شو منت وار، شمئے لک منت وار۔ من یلا زی ما ونتگا نہ ونتگا، زکیں چاچ تو زانتگ ات، او تو تواربندی ءِ گونگا ہم دیم داتا، ایشی مقصد ایش کہ تئی کرا ایویڈنس و پروف ہستیں کہ تو زانتگ ات کہ صد ہجگ انت، صد مجگ انت، صد بلوری دانگ انت، ہنار انت۔ و اے جست ءِ راستیں پسہ مارا تچک ءَ تچک داتگ ات۔ کریڈٹ گوز ٹو عبدالرشید ڈنڈاری۔ عبدالرشید ڈنڈاری ءَ گڑا ترا باج برت، پرچہ کہ تو ہاموش ات ئے، ہدا مانا تو نہ گوشتگ ات۔ جی، ما یکوئی را پٹتا، بلے شما آخری ءَ کہ ہمے ٹیم ءَ کہ عبدالرشید ءَ گوشت، تو ہمے ٹیم ءَ گپ ریکارڈ کتگ ءَ بوت کت کن کہ ہمے ٹیم ءَ تو زانتا۔ نازش بلوچ گوں ما ہمراہداری کنگ ءَ، ہمک روچ سرحال ءِ بارہ ءَ گپ جنگ لوٹاں، بلے پی ٹی سی خراب ایں، جی پی ٹی سی ایل خراب ایں، مئے بزاں لینڈ لائن نمبر خراب ایں، 0852414370 ءِ سرا شما مارا گوانک کت نہ کنے، ما یہ جہد کنیں کہ شر بکنیں۔ کوچو کلانچ چہ یاسین داد مارا گوش دارگ ءَ ایں، دیوان ءَ دوست دارگ ءَ گوش دارگ ءَ لک منت وار۔ دشت رگت وڈ بازار ءَ چہ، دشت رگت وڈ بازار ءَ چہ کوثر کریم سلام سر، تو جوڑ وش ئے۔ بلوچی مئے وتی شہدیں زبان ایں۔ بالکل، بلوچی بوانے، بلوچی نوشتہ بکنے، بلوچی گپ بکنے، سلامت باتے۔ باز جوانیں بنت اتاں پہ بلوچی ءِ نیمگا۔ تو وتی یوا پچ کن۔ کنجوس۔ گوشداروکانی ہم تبے عجیب ایں۔ خیر، چہ ہیرونکا چہ من نسیم دکاندار گوشیں کہ قدیر تو چون ئے، مارا بلوچی زبان ءِ باروا باز سرپدی دات، باز وش، باز دلکش، شمئے لک منتوار۔ نوشین دشتی سلام دیگ انت، وعلیکم السلام۔ دیمترا طبیعت ءِ جست کنگ انت، طبیعت بالکل مرچی وشیں، یک سرائیں، سرے سرائیں ہمے ڈولیں۔ تئی پروگرام باز وشیں، لک منتوار۔ ما مدام گوں دل ءِ حب واہگاں شمئے دیوانا گوش داراں و شمئے لک منتوار۔ سلام دیگ کلیں گوشداروکاں، قدیر صاحب ترا ہم۔ جی، شما ہم سلامت بات صاحبہ نوشین۔ جی، کوچو کلانچی چہ نصیب اللہ کلانچی گوں ما ہمراہداری کنگ ءَ انت، بزاں کلوہ راہی کنگ ءَ انت۔ ءُ گوشیں کہ برات تو چون ئے؟ تئی برات بالکل وش جوڑ برابر زرنگ انت۔ شما دیوانا دوست دارگ ءَ، بلے شما چونیں دراج بریں پیغامے نبشتہ کتا، وتی براتک ءُ گہارکانی نام ہم نبشتہ کتا، مئے چم کلنڈیں چم ءُ اے کلنڈیں چم پدا رومن ءِ توکا بوت کت کن کہ نبشتہ ہم ونت کت مکن۔ احسان اللہ چہ تربت آسکانی ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ چارگا دل کہ منی انگتا سیر نہ ایں۔ کمکے انگہ بجل دوست ترا دیر نہ ایں۔ دوشیگیں شپ گوں تئی پکر ءُ ہیالانی تہا من چہ پیم روچ کتگ گوں تو ہبر چیر نہ ایں۔ باز جوان، زبردست۔ پیسرا ریڈیو ءِ توار ماشاءاللہ سک صاف ءَ، انو ہچ صاف نہ ایں۔ کوشش کنے، کوشش کنے کہ آواز ءَ صاف بکنے، نزانی پرچہ صاف نہ ایں۔ زبان دارے بلے ما بے زبانی وتی، چیشاں شادیں زبان ءَ۔ جی، لک منتوار آہگے گوں ہمراہداری کنگے۔ ہمے رنگا قدیر جان گوشگا انت کہ پونا چست کن انور ہیرونکی، شمئے لک منتوار، پون چست بوت انور جان شمئے۔ او مارا یات کنگا انت اے دمانا تربت ءَ چہ عمران گل، لک منتوار بانکیں سنگینیں گوہار عمران گل چہ تربت ءَ چہ چونے گوشگا انت لالا قدیر واحد شیری رحمان رازا ایس ایم ایس کت۔ اللہ سلامت بکن۔ اور سوتے پلے بکن، حمزہ امین ءِ توارا۔ جی، حمزہ امین ءِ توار من نزاناں ہستیں یا نیستیں، اگر بیتیں یقیناً مرچی نہ بیت باندا، گڑا جہد کنیں من مہلہ ترانگا بگیج۔ کئے گوشی کہ ما بور باں۔ شمے چاچاں مارا باز سرپدی رسیتیں۔ او تئی برال زہرشانی اتکگ ات، بلے درستیں مئے گوشداروکانی داب ہم یکیں وڑ نہ بیتیں نا۔ قدیر جان، مرچی منی سرحالا ایر بکاں، برمش دیوانا تیز رپتاری موت ءِ دومی نامے۔ If you never reach, then better late. بالکل، ہچبر نرسگا چہ شرتریں کہ دیر ءَ مردم سر بہ بیتیں، بلے پش کپتگے جگر، کہ شما تیز رفتاری سرا چہ بسولا چہ مارا شور صلاح راہی کتگا، بلے نہ بوتاں جاگہ۔ شاہ فیصل چہ گورکوپا گوشیں کہ قدیر ناکو جان ءَ گوش دارگا، نہ، نہ، ایشیں۔ شاہ فیصل ءِ پیغام ایشیں کہ ودی بوگا پد ما بلوچ ایں۔ زبان ءَ چہ اولی گپ درتکا آ گڑا بلوچی لبزے بوتگ۔ من وتی لوگ ءَ ہر وہد ءَ بلوچی لبز گالوار اش کنگا ہاں۔ منی گوش ہر وہد ءَ، منی گوش ہر وہد ءَ، ہر وہد ءَ، ہر وہد ءَ، بلاہیں پیغامے نا اصلا۔ اچھا، منی گوش ہر وہد ءَ کجا؟ تئی گوش ہر وہد ءَ گار کتوں۔ بلوچی لبز بوتگ و من وتی لوگ ءَ ہر وہد ءَ بلوچی لبز گالوار ہوش کنگا ہاں و منی گوش ہر وہد ءَ بلوچی توار ہوش کنگا ہیں۔ او ہیلو، منا تاہیر دنت بلوچی۔ جی، وہد و پاس ہلاس بوتا، 1 منٹ پش کپتا، بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، شما میسج وانگ نہ بوتا، لوٹے پہلی، اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔